مصحف إيوب معرف حمشت إيوب ملاش زهبكا أنت رخبكاس اسكا تصوع كاب ملأختخ نامنهم قلت كتب ليخا نعشا سب مرات يقتلوه نسنف كا قنقات يطفوه أنا نبعلي عشا سور سديدو رأخوه بهندبت قنا بيتو ترقمت دقو عقوبا يبلو من عفر دخا زناقفهم سينهم يقفوا علو نقطوتو زتأميه يبلعو هو نتأب أشاخ زبقول أوسيو يبلعو نتقريتوون هروفاتك أدادملو كمي مكرا خام مريت هيبوقلنيو مقدرا خام مدري أي چبچبنيو قناخ خم تقول عين العلى أبيلو زنطر سبن مكرا يزولد أنا انت زخوين قنا ناب أملاخ متمهللكو نقريكا ناب أملاخ مودقكو نتعبيت تقباراتو خن مرمرو أي نخقلنينا نتزقبرو تأمراتو ونكن قطرو أي نخقلنينا عبلع المدري زنام يسدد نقراهو ما يستيو نحسرات العليا بلوم نحزونات بحقوسي ملوم قورحات قلم انت خيسلتو نتنكولهم كنتو يقبرو نتأبيبان بمفنت أرى قورحات يحزوم نمخرط أويات دما يبتنو بتصحيك أتريد المتوم بقطروس كم ليت حاسس يبلو እግዚአብሔር ንመስኪን ካብ ሰይፍ ጸላእቱ የድሕኖ ንድኻ ካብ ጭቆና የናግፎ ንሱ ነቲ መስኪን ተስፋ ይህቦ ንኽፉእ ከኣ ኣፉ ይዓጽቦ እነሆ እቲ ኣምላኽ ዝግስጾ ሰብሲ ብፁዕ እዩ ስለዚ ንመቕጻዕቲ እቲ ኩሉ ዝኽእል ኣይተንዓቆ እግዚአብሔር ነቲ ንሱ ዘቕሰሎ ይዝንኖ እዩ ኢዱ የቕስለካ ኢዱ የሕውየካ ሽዱሽተ ሳዕ ካብ ጸበባ ኸናግፈካ እዩ ኣብ ሻብዓይ ጊዜ ክፉእ ዘበለ ኣይክትንክየካን እዩ ብዘመን ጥሜት ካብ ሞት ብዘመን ውግእ ብሴፍ ካብ ሙማት ክብጀወካ እዩ ካብ ክፉእ መልሓስ ክሕልወካ እዩ ጥፍኣት ክመጽእ ከሎ ኣይክትፈርህን ኢኻ ጥፍኣትን ጥሜትን ክመጹ ከለዉ ከተላግጸሎም ኢኻ ንኣራዊት ምድሪ እውን ኣይክትፈርሆምን ኢኻ እተሓርሶ ግርሁ ኣእማን ኣይክነብሮን እዩ ምስ ኣራዊት መሮር ብሰላም ክትነበር ኢኻ ኣብ ድንኳንካ ብሰላም ክትቅመጥ ኢኻ ነባጊዕካ እንተ ተቋመጥካየን ብድሓን ክትረኽበን ኢኻ ከምቲ ሳዕሪ ኣብ ምድሪ ዝበዝሕ ከምኡ ኸኣ ደቅኻ ክበዝሑ እዮም ኹልስስቲ እኽሊ ብግዚኡ ከም ዝኣቱ ዕድመ ጸጊብካ ክትመውት ኢኻ